مزمور 42. ای می جان، چره سراسیمه‌یی؟ هطو کی شوکا سراپا دقنأنٚ آبٚ ره اونٚ چکره شولَ به، هطو ای خودا، می جان تی وسی سخت بوبوله‌یه. می جان خودا تشته‌یه، تشتایٚ زنده خودا، کی اکی بأیم و اونٚ ورجه پیدا ببم. می ارسویأن شبنده روج می خوراکه، چون تومامیٚ روج مره گیدی، تی خودا کویه ایسه؟ دیلٚ جا آه و ناله بوجور اورم، چون روجأنی‌یَ به یاد اورم کی مردومٚ جمعٚ مره شوییم و اوشأنَ خودا خانه ره رابر بوستیم. خوشحالی و شوکرگوزاری هرایأنٚ میأن، سور بیگیفته‌أنٚ جرگه دورون. ای می جان، چره دیلسردی؟ چره می میأن سراسیمه‌یی؟ خودا سر گوش و گومان بدأر، چونکی اونَ باز ستایش خوأیم کودن، اونی کی می آزاد کوننده و می خودایه. می جان می میأن دیلسرده، جٚه ا رو تره یاد خوأیم کودن. جٚه اردونٚ سرزیمین و حرمونٚ کولأن و مسعارٚ کوجه. گودی به گودی خبر دهه تی آبشارأنٚ غلغله جا. تی لپه‌أن و توله آبأن همگی می سرٚ جا بوگذشته. روجٚ دورون خوداوند خو مهربانی‌یَ بخشش کونه. شبٚ دورون اونٚ آواز می امرأیه. ایتأ دوعا به درگایٚ می خودایی کی زیوستن بخشه. خودایَ کی می صخره‌یه گم، چره مره جٚه یاد ببرده‌یی؟ چره وسی جٚه دوشمندٚ ستم سیاروجی‌یَ بینیشینم؟ دوشمن ا چومایی می خاشأنَ ورجین بوکوده، چره کی تومانی‌یٚ روج مره گه، تی خودا کویه ایسه؟ ای می جان، چره دیلسردی؟ چره می میأن سراسیمه‌یی؟ خودا سر گوش و گومان بدأر، چونکی اونَ باز ستایش خوأیم کودن، اونی کی می آزاد کوننده و می خودایه.